Bonjour mes élèves de deuxième année baccalauréat. Dans cette séance vidéo, j'ai essayé de vous présenter la continuité de notre résumé de première unité, premier chapitre, les réactions responsables de la libération de l'énergie emmagasinée dans la matière organique, en passant directement à l'étude de la respiration. La respiration ou les réactions de la respiration se déroulent généralement au niveau de la mitochondrie, qui est une organite constituée de deux membranes, membrane externe et membrane interne. Entre eux, on a un espace intermembranaire. Et la membrane interne se caractérise par la présence des plis. Les plissés. Et ces plis s'appellent les crêtes. Les crêtes comme rôle, généralement, c'est d'augmenter la surface d'échange au travers ce membrane. À l'intérieur, on a un liquide qui s'appelle la matrice, riche en enzymes, qui contient des ribosomes, les ribosomes, et l'acide désoxyribonucléique spécifique à cette organite. Lorsqu'on fait une petite comparaison, on observe que la membrane interne, généralement, en plus qu'il est plissée, est recouverte par des structures spécifiques qui s'appellent les sphères pédonculées, illustrées là par des taches jaunes. Voilà, ce sont des sphères pédonculées qui est présent au niveau de la membrane interne et absent dans la membrane externe. En passant à l'étude des étapes de la dégradation de l'acide pyruvique dans la matrice. Donc la dégradation de l'acide pyruvique se fait au niveau de la matrice mitochondrielle. La décomposition de l'acide pyruvique dans la matrice se fait en deux étapes qui sont la formation de l'acétylcoenzyme A et le cycle de Krebs. Donc, الهدم ديال الحمض البيروفيك على مستوى الماتريس ديال الميتوكوندري كتم عن طريق جوج ديال المراحل. المرحلة الأولى هي التشكل ديال الأسيتيلكوانزيم A والمرحلة الثانية هي دورة كريبس. غادي نحاولوا بطبيعة الحال نعطيو العناصر المهمة بالنسبة لهاد جوج المراحل اللي خصكم تعقلوا عليهم. خصكم تعقلوا عليهم يعني خصكم تحفظوهم وتاخذوهم par cœur. En passant à la première étape qui est la formation de l'acétylcoenzyme A. La formation de l'acétylcoenzyme A à partir de l'acide pyruvique se fait par trois réactions. La première réaction, c'est une réaction de décarboxylation. فاش كنقولوا décarboxylation يعني كنحيدوا ليه واحد الكربون décarboxylation كنحيدوا ليه واحد الكربون وهذا الكربون كيتليبيغا sous forme de CO2. لاحظوا هنا l'acide pyruvique se représente par 3 molécules de carbone. Avec la libération d'un molécule de carbone sous forme de CO2, il nous reste 2 molécules de carbone. Si deux molécules de carbone interagissent avec le coenzyme A, il subit ensuite une réaction d'oxydation ou déshydrogénation. Oxydation, ça veut dire qu'elle perd des électrons et des protons pour le NAD+, qui se réduit en NADH, H+, pour obtenir à la fin une molécule qui s'appelle l'acétylcoenzyme A, constituée de 2 molécules de carbone avec un coenzyme A. C'est bien? Donc, au niveau de la matrice, le milieu des réactions. Au niveau de la matrice, l'acide pyruvique subit des réactions suivantes. L'acide pyruvique est les réactions entre ثلاثة ديال التفاعلات كما شرحنا déjà. La première réaction, c'est une décarboxylation dont les résultats est le rejet d'une molécule de CO2. Décarboxylation يعني فقدان واحد الكربون على شكل CO2. Deuxième réaction, c'est une réaction de déshydrogénation par l'intervention d'un enzyme qui s'appelle déshydrogénase. يعني انك غير من السميه ديالها ديزودروجيناسيون يعني كتفقد جوج ديال الهيدروجينات ولا ثلاثه ولا اربعه على حسب. دونك une déshydrogénation c'est une oxydation يعني عباره عن تفاعل ديال الاكسده de l'acide pyruvique par NAD+ qui sera réduite en NADH+. دونك هي عباره عن اكسده شكون اللي كيتاكسد في هذه الحاله هو لاسيد بيروفيك كتقال له الاكسده. شكون اللي كيأكسدو NAD+ اللي كيستقبل لي زيليكترون ديالو مع لي بروتيين ديال لاسيد بيروفيك pour se transformer en NADH+. C'est bien. La dernière réaction, c'est que le fragment d'acétyl
qui est représenté par 2 carbones dans la structure illustrée devant vous, se lier au coenzyme A, qui est le coenzyme A, pour obtenir l'acétyl-coenzyme A. C'est bien. La réaction globale s'écrite comme suite. CH3COCOH, qui est un acide pyruvique, plus un coenzyme A, plus un molécule de NAD+, on nous donne comme résultat un molécule d'acétyl-coenzyme A, plus NADH+, plus une molécule de CO2. Donc, le bilan général de cette réaction, cette étape, est la formation d'un molécule d'acétyl-coenzyme A, un molécule de NADH+, et libération d'un molécule de CO2 par une molécule d'acide pyruvique. Mais lorsqu'on parle d'une molécule de glucose, فاش كنهضروا مثلا على الجلوكوز هادشي كامل خصو يتضرب في جوج، لأن قلنا بأن chaque molécule de glucose se transforme en 2 molécules d'acide pyruvique. Donc chaque acide pyruvique subit ces réactions-là. C'est bien. Donc pour une molécule de glucose, on obtient 2 NADH+ et 2 molécules de CO2 en plus de 2 molécules d'acétyl-coenzyme A. La deuxième étape, c'est le cycle de Krebs. cycle de Krebs غادي نعطيكم بطبيعة الحال العناصر اللي خصكم تاخذوا وتعقلوا عليهم باغ كور. ما نعطيكمش التفاصيل لان ماشي ضروري انكم تحفظوها كلها، ولكن المهم خصكم تاخذوا هادشي اللي غادي نقول هنايا. Après la formation de l'acétyl-coenzyme A, هاد l'acétyl-coenzyme A كيمشي وكيتفاعل au niveau de la matrice toujours avec un autre molécule à 4 carbone qui s'appelle l'acide oxaloacétique pour obtenir une molécule à 6 carbones qui s'appelle l'acide cétrique avec libération de coenzyme A. هنا l'acétyl-coenzyme A كيتفاعل مع واحد العنصر عنده 4 الكربونات كنسميوه حمض الاوكسالواسيتيك باش يعطينا واحد الموليكول عنده 6 الكربون. باينه هنا 4 ديال الكربون زائد عليها 2 ديال الكربون عطينا molécule à 6 carbone qui s'appelle l'acide citrique. Ce dernier subit 2 réactions, une réaction de décarboxylation qui يفقد واحد الكربون et une réaction d'oxydation qui يفقد 2 hydrogènes. Ça fait et 2 électrons aussi pour obtenir un autre molécule à 5 carbone في 5. Cette molécule à 5 carbone subit aussi à leur tour une réaction de décarboxylation qui libère une molécule de CO2 avec une oxydation يعني كيفقد 2 ديال لي بروتون مع 2 ديال الالكترون اللي صالح NAD+ اللي غيتحول NADH+ pour obtenir un molécule à 4 carbone. Ce dernier va subir 2 réactions d'oxydation qui يفقد 2 ديال les électrons مع 2 لي بروتين لي بروتون اللي صالح FAD وكيفقد 2 الكترون اي 2 بروتون اللي صالح NAD+ اللي غيتحلوا في الاخر ل FADH2 مع NADH+. Ces réactions d'oxydation كتكون مرفوقه بطبيعه الحال بلا فورماسيون d'un molécule d'ATP sous forme de JTP. Donc JDP plus PI avec l'énergie libérée par cette oxydation بطبيعه الحال ne permet d'obtenir une molécule d'ATP. C'est bien. Donc généralement chaque acétyl-coenzyme A اش كيعطينا اشنو هما النواتج اشنو هما الحوايج اللي كنستافدوا منه. On a la libération de combien de CO2 جوج ديال لي CO2 شحال من NADH+ كتكون ها واحد ها جوج ها ثلاثة NADH+. شحال من FADH2 واحد FADH2 وشحال من ATP واحد ATP. هادشي بالنسبة لكل acétyl-coenzyme A يعني كل acide pyruvique. مزيان نشوفوا les résumés de la chiffre sous forme des phrases. Le cycle de Krebs se caractérise par généralement des réactions de décarboxylation. Elles produisent le CO2, déchet minéral qui sera rejeté. قلنا بأن chaque acide pyruvique يعني chaque acétyl-coenzyme A غادي يؤدي لفقدان أو تحرير جوج ديال العناصر ديال CO2 à travers le cycle de Krebs. Des réactions de déshydrogénation ou la oxydation, elles libèrent des électrons et des protons qui sont acceptés par le NAD+ et FAD+. Le NAD se réduit, تفاعل الاختزال en NADH+,
alors que FAD est réduit en FADH2. مزيان. دونك بالنسبة لشاك موليكول لاسيد بيروفيك غادي يعطينا 3 ديال NADH+ و 1 FADH2. La synthèse du molécule d'ATP par chaque molécule d'acide pyruvique. ولكن فاش كنهضروا على glucose غادي يكون عندنا انتاج ديال جوج ديال لي ATP par le cycle de Krebs. مزيان. Le bilan d'un cycle de Krebs est البيلون ديالها او المردود العام ديالها هو عندنا جوج ديال CO2 3 NADH+. راه كنديرها بين قوسين هنا علاش؟ لان حتى هاد H+ غيتكونوا فيه 3 يعني 3 عامل NADH زائد 3 H+، واحد FADH2 et un ATP. هذا بالنسبه لواحد لاسيد بيروفيك. ولكن الا قال لك لو بيلون دان سيكل دو كريبس بور ان موليكول دو غلوكوز هادشي كامل غضربو في جوج. نتفاهموا عليها. دونك الا كان ان موليكول دو غلوكوز غضرب هادشي كامل في جوج، غنحصلوا على 4 ديال CO2 6 ديال NADH+، جوج ديال FADH2 وجوج ديال لي ATP بور ان موليكول دو غلوكوز. ولكن هادشي اللي مكتوب هنا بور ان اسيد بيروفيك. سي بيان. Le bilan de la décomposition de l'acide pyruvique dans la matrice. Le bilan بشكل عام. On peut écrire l'équation globale de l'étape de décomposition du molécule de pyruvate dans la matrice comme suit. CH3COCOH, يعني un molécule d'acide pyruvique, plus 4NAD+. منين جاوت 4NAD+؟ الواحد اللي كاين على مستوى المرحلة الأولى ديال تشكل لاسيتيل كوانزيم A إذا عقلتوا عليه، زائد دوك 3 اللي كيدخلوا لنا في السيكل دو كريبس، يعني كيوليو 4 NAD+، بلس اون موليكول دو FAD+، هذا كان على مستوى دورة كريبس، بلس ADP بلس PE على مستوى دورة كريبس توجور. غنحصلوا في الاخر على 3 موليكول دو CO2، جوج اللي كاينين في لو سيكل دو كريبس زائد داك الواحد اللي كاين في لا فورماسيون دو لاسيتيل كوانزيم A هي 3، بلس 4 NADH+، بلس FADH2 بلس اون موليكول d'ATP. C'est une réaction globale de la décomposition de l'acide pyruvique au niveau de la matrice. Donc, c'est ce qui est la matrice mitochondriale. C'est bien. Pour une molécule de glucose, le bilan de la dégradation de l'acide pyruvique dans la matrice est فاش كنهضروا على جزيئات ديال الجلوكوز ولا 1 مول دو glucose غنحصلوا على هاد العناصر بحال هاد الشكل: 6 CO2 6 ديال لي CO2 plus 8 NADH+, plus 2 FADH2 plus 2 ATP. قلنا بان هادشي كامل غنضربو في جوج، يعني النواتج اللي حصلنا عليها اللي كتبنا هنا هي هادي. الا ضربنا هادشي كامل في جوج غتولي عندنا 6 CO2 8 NADH+, جوج ديال FADH2 وجوج ديال لي ATP. Bien. C'est très bien. En passant à la chaîne respiratoire. La chaîne respiratoire s'appelle aussi réduction de dioxygène, اختزال جزيئات ثنائي الأكسجين et phosphorylation oxydative. Ça fait? La chaîne respiratoire est constituée par plusieurs transporteurs. نقدروا ناخذوها comme définition de la chaîne respiratoire. Qu'est-ce que ça veut dire la chaîne respiratoire? C'est un ensemble des transporteurs. Et constitué par plusieurs transporteurs, ce sont des complexes enzymatiques. Il y a des مركبات أنزيمية qui participent à des réactions d'oxydoréduction اللي كتدخل في التفاعلات ديال الأكسدة اختزال. Il réoxyde les composés réduites RH2 et transporte les électrons et les protons sidés par ces composés jusqu'à l'accepteur final qui est le dioxygène. Ce dernier accepteur subit une réduction et se transforme en H2O. هذا باختصار هذا البرانسيب ديالها او البرانسيب العام ديال لاشين ريسبيراتوار. كيدخلوا فيها دي كومبلكس انزيماتيك اللي كيشكلوا لنا لاشين ريسبيراتوار. هاد لاشين ريسبيراتوار كدير اعاده اكسده RH2، يعني RH2 غترد R+، يعني بحال NADH+ غتعاود ترجع على شكل NAD، و FADH2 غتعاود ترجع على شكل FAD+.
صافي. من بعد كتنقل لي زيليكترون مع لي بروتون اللي حصلنا عليهم انطلاقا من هاد لي كومبوزي RH2 اللي هي NADH+ مع FADH2 جوسكا ثنائي الاكسجين. ملي كيستقبل O2 لي بروتون اي لي زيليكترون ديال هاد ديال لي موليكول ولا لي ترونسبورتور دي زيليكترون اي دي بروتون كيتحول لجزيئات الماء اللي هي H2O. غنشوفوا واصل بطبيعة الحال بالنسبة للتتمة ديال هاد لا فيديو هادي. Le flux des électrons et des protons au niveau de la chaîne respiratoire depuis le couple RH2 vers le couple O2H2O s'appelle l'oxydation respiratoire. C'est bien? Voilà, c'est une image, là c'est une figure qui illustre les différents complexes enzymatiques qui interviennent dans la chaîne respiratoire. غادي نحاولوا نشرحوها بالعربيه بالفرنسيه المهم تنفهموا شنو كيوقع فيها. دونك NADH+ هنا فين غنبداو حنا. NADH+ مع FADH2 منين جاو هادو جاو لنا من لي رياكسيون دو لا ديغراداسيون دو لاسيد pyruvique au niveau de la matrice par le cycle de Krebs et la formation de l'acide coenzymaire. هادوك العناصر كلهم اللي تشكلوا على انطلاقا من دورة كريبس مع لا فورماسيون دو لاسيد كونزيما هما هادو. اشنو كيوقع لهم؟ كتوقع لهم اون ريوكسيداسيون، كتعاد الاكسده ديالهم. لاحظوا ان ادي اش بلس غادي يعاود يرجع على شكل ان ادي بلس، و اف ادي اش 2 غادي يعاود يرجع على شكل اف ادي بلس. دونك مزيان هذا بشكل عام. دونك نعاودو نرجعو لي كومبلكس. بالنسبه لي كومبلكس عندنا واحد سي 1 كومبلكس 1 كومبلكس انزيماتيك 1 كومبلكس انزيماتيك 2 وعندنا الكومبلكس انزيماتيك 3 وعندنا الكومبلكس انزيماتيك 4 بالنسبه للسيتوكروم وبالنسبه لهذا العنصر اللي كنشيرو ليه بكولون بطبيعه الحال سو سون دي ترونسبور ديليكترون. مزيان. دونك اشنو كيوقع بالنسبه للاكسده ديال ان ادي اش بلس كتوقع فين؟ باغ لو كومبلكس سي 1. سي 1 هو اللي كيكسد هذا العنصر وكيردو على شكل ان ادي بلس، بينما بالنسبه لان اف ادي اش 2 هو كيتاكسد باغ لو كومبلكس سي 2. لاحظوا بالنسبه للكومبلكس سي 1 كيتكلف بان ادي اش بلس و سي 2 كيتكلف اف ادي اش 2. الاكسده عن طريق هاد العناصر هادو كيؤدي الى تحرير الكترونات، اكسده انه كيفقد الكترونات وكيطلق وكيفقد دي بروتون اوسي. مزيان. هاد الكومبلكس عنده دو رول. il transporte les électrons vers le complexe Coulomb، بينما بالنسبه لي بروتون كيحاول ينقلهم vers l'espace intermembranaire. لاحظوا كياخذهم من لا ماتريس لان هاد لي رياكسيون ديال لو ريوكسيداسيون سو في او نيفو دو لا ماتريس. هاد لي بروتون كيحاول يلوحهم vers l'espace intermembranaire و لي زيليكترون كيدوزهم للكولون لهاد الكومبلكس انزيماتيك. بينما بالنسبه للكومبلكس سي 2 حتى هو عنده دو رول بحال هذا تقريبا، كيحاول انه ينقل لي زيليكترون فيغ لو كولون هذا الكومبلكس انزيماتيك، ولي زيليكترون ولي بروتون بطبيعه الحال كيتليبيراو او نيفو دو لا ماتريس. هو ما عندوش القدره انه يرجعهم من ليسباس انترممبرانيان، ولكن على الاقل كيخليهم يتليبيراو على مستوى لا ماتريس. دونك لي زيليكترون اللي تجمعوا هنايا كيتنقلوا للكومبلكس سي 3. هذا الكومبلكس سي 3 اللي كيستقبل هاد لي زيليكترون عنده القدره كذلك انه يضخ pompage des protons vers l'espace intermembranaire. Les électrons de C3 sont transférés vers le cytochrome, vers le complexe qui s'appelle le cytochrome. Le cytochrome va passer ces électrons au dernier complexe, le complexe C4, اللي عنده حتى هو جوج الادوار اللي هي انه كينقل لي زيليكترون vers l'accepteur final اللي هو O2 ولي بروتون كيضخهم vers l'espace intermembranaire. مزيان. نعاود بالنسبه لا ريوكسيداسيون دي كومبلكس دي موليكول NADH+ مع FADH2. NADH+ كيتكلف به C1 كومبلكس C1 كي ريوكسيد سو موليكول لا. دونك كيحرر لي زيليكترون مع لي بروتون، لي زيليكترون كيدوزهم لهذا الكومبلكس هذا كولون، ولي بروتون كيحاول يضخهم ليسباس انترممبرانير. لو كومبلكس سي 2 كي اكسد اف ا دي اش 2 لاف ا دي وكياخذ دي زيليكترون كيحولهم لكولون.
بينما بالنسبه لي بروتون غادي يكونوا كيتجمعوا كيتليبيراو au niveau de la matrice. هاد الكولون اللي هو الكومبلكس انزيماتيك تاع transporteur des électrons va transférer ces électrons vers le complexe C3. C3 كياخذ هاد الالكترون كيدوزهم للسيتوكروم ولي بروتون كيحاول يضخهم vers l'espace intermembranaire. Le cytochrome غادي يدوز لي زيليكترون اللي خداهم الكومبلكس C3 vers le complexe C4 et le proton les protons طبيعة الحال غادي يحاول يضخهم vers l'espace intermembranaire. صافي دونك هنا ثلاثه ديال لي كومبلكس وهما اللي كيضخوا لي بروتون دو لا ماتريس فيغ ليسباس انترممبرانيير. عندنا سي 1 سي 3 مع سي 4. لي زيليكترون كيتنقلوا حتى كيوصلوا لاش لثنائي الاكسجين 1 دومي او 2 زائد دو بروتون اللي كاينين على مستوى لا ماتريس غادي نحصلوا على واحد الموليكول ديال H2O. دونك سي اون رياكسيون دو ريدكسيون اختزال جزيئات الاكسجين باش نحصلوا على جزيئات الماء. مازال ما ساليناش. هاد الدخان بطبيعة الحال هاد البومباج ديال لي بروتون دو لا ماتريس فيغ ليسباس انترممبرانيير va créer ce qu'on appelle un gradient de protons. ممال ديال البروتونات. ça veut dire quoi؟ بان ليسباس انترممبرانيير اللي كيستقبل لي بروتون هكا غادي تولي عنده واحد لاسيديتي إلفي، غادي يولي واحد الوسط اكثر حموضه، البي اتش ديالها صغير بزاف. وهاد الحموضه ما خصهاش تستمر بطبيعه الحال، خص ترجع ليكيليبر، خصنا نسترجعوا الحاله السابقه ديالها. باش تسترجع او باش تنقص هاد الحموضه هاد لي بروتون خصهم يعاودوا يرجعوا لا ماتريس منين جاو. صافي، والرجوع ديالهم ما عندهم حتى شي طريقه او شي وسيله من غير انهم يدوزوا اترافير لا ستركتور كي سابيل لو سفير بيدونكولي، عن طريق هاد الكره ذات الشمره اللي هي كتسميت بان عندها واحد القناه كتسمح بمرور لي بروتون دو ليسباس انترممبرانيير فيغ لا ماتريس. المرور ديال البروتونات من ليسباس انترممبرانيير vers la matrice à travers les sphères pédonculées va libérer une énergie qui catalyse la réaction de formation d'ATP à partir de l'ADP plus PI. مزيان؟ دونك الممال ديال البروتونات غادي يخلي بان البي اتش ديال ليسباس انترممبرانيير كبير، بي اتش طبيعة الحال صغير عفوا، ويعني تكون عنده واحد الحموضه كبيره. هاد الحموضه كتعالج باش بان البروتونات خصهم يرجعوا لا ماتريس اترافير لي سفير بيدونكولي، والمرور ديال لي بروتون اترافير لي سفير بيدونكولي aboutit à la libération d'énergie, cette énergie qui va transformer l'ADP plus PI en ATP. C'est bien. نعاودوا هادشي نهضروا عليه بطبيعه الحال بشكل عام بالنسبه لكتابه عفوا باش نفهموا، باش حتى اللي بغى يكتب بطبيعه الحال يحاول انه يكتب. Au niveau de la membrane discrète mitochondriale, les molécules des transporteurs réduites RH2 مثلا نقولوا RH2 كنقصدوا بها NADH+ مع FADH2 subissent une réoxydation كتوقع له إعادة الأكسدة par certains complexes enzymatiques C1 بالنسبة RH NADH+ و C2 بالنسبة ل FADH2. On a certains complexes enzymatiques de la chaîne respiratoire et il en résulte la libération des électrons et des protons وهادشي كيؤدي إلى تحرير الإلكترونات مع البروتونات ainsi que la régénération des transporteurs oxydés وإعادة إنتاج العناصر على شكل NADA+ FAD باش يعاودوا يستقبلوا لنا إلكترونات جداد مع بروتونات جداد qui sont indispensables pour la poursuite de la glycolyse et du cycle de Krebs اللي ضروري خصهم يتوفروا باش نضمنوا استمرارية تفاعلات انحلال الجليكوز مع تفاعلات دورة كريبس. دونك هادشي كامل نقدروا نخزلوه في هاد التفاعلات هادو بشكل عام. NADH+ subit une oxydation تفاعل أكسدة باش نحصلوا على NAD+ plus 2 électrons plus 2 protons. alors que بالنسبة ل FADH2 نفس العملية FAD plus 2 électrons plus 2 protons. هادو كاملين نقدروا نشيلهم بواحد لا رياكسيون اون جينيرال، هادي كامله كتجمعهم بجوج RH2 كتعطينا R+ plus 2 électrons plus 2 protons. C'est bien. On va passer. Les électrons sidés par le RH2 réoxydé sont transportés par les enzymes de la chaîne respiratoire. Les électrons
غادي تنقلوا عن طريق السلسله التنفسيه بطبيعه الحال jusqu'à O2. وقلنا بانه لاكسبتور فينال ديرني اكسبتور ديليكترون اللي غتوقع له الاختزال بطبيعه الحال باش يعطينا موليكول H2O. Au cours de transport des électrons par la chaîne respiratoire, certains complexes من بينهم قلنا C1 مع C3 مع C4. Certains هما هادو ثلاثة هادو C1 C3 C4 complexe enzymatique de cette chaîne respiratoire utilisent l'énergie libérée par les électrons pour pomper des protons de la matrice vers l'espace intermembranaire et s'établit ainsi un gradient de protons. Qu'est-ce que ça veut dire un gradient de protons? C'est lorsque la concentration de protons dans l'espace intermembranaire devient supérieure à celle de la matrice. Parce que quand on a التركيز ديال les protons au niveau de l'espace intermembranaire كبر من la matrice يعني عنده pH صغير طبيعي الحال هنا كنهضروا على ما يسمى ممال البروتونات او le gradient de protons. Et là, on résulte la création d'un flux de protons qui passe de l'espace intermembranaire vers la matrice à travers les canaux de sphère pédonculée. Donc, هاد les protons طبيعة الحال اللي اداو لهاد الفريق غادي يعاودوا يرجعوا لا matrice à travers les sphères pédonculées. Ces derniers s'activent et utilisent l'énergie de flux de protons pour la synthèse de l'ATP à partir de la phosphorylation de l'ADP. Donc, les sphères pédonculées كيستغلوا الطاقة بطبيعة الحال اللي كتحرر عن طريق المرور ديال البروتونات à travers les sphères pédonculées باش يؤدي الإنتاج ديال ATP à partir de l'ADP. هاد لا رياكسيون كتسمى لا فوسفوريلاسيون يعني زدنا ليه فوسفور ADP ادينوزين دي فوسفات ثنائي الفوسفات غادي يولي ثلاثي يعني زدنا ليها فوسفور. هاد لا رياكسيون كتسمى لا فوسفوريلاسيون. C'est bien? Pardon. كنعدل الكاميرا باش يبان لكم كلشي. On va passer. Les sphères pédonculées sont des ATP synthétases. هاد les sphères pédonculées إلا بغينا نعرفوهم يمكننا نعتبروها comme des ATP synthétases. Ce sont des enzymes qui catalysent اللي كتحفز la réaction de la synthèse ATP. Cela nécessite la formation d'un gradient de protons. إنتاج الATP كيحتاج la création de gradient de protons باش يكون عندنا ممال البروتونات. La concentration des H+ dans l'espace intermembranaire doit être supérieure à celle de la matrice. خصلا بدا أن التركيز ديال البروتون خصو يكون في l'espace intermembranaire كبر من la matrice. هذا الشرط الأساسي باش يتكون الATP. Le gradient de protons crée un flux de protons qui s'effectue l'espace intermembranaire vers la matrice à travers les canaux de sphère pédonculée. Ce flux entraîne la libération d'une énergie potentielle de gradient et l'activation des sphères pédonculées. Donc المرور ديال البروتونات كيحاول انه يحفز هاد لي سفير pédonculées ولا كيحفز هاد لي ATP synthétase. Ces derniers utilisent l'énergie libérée pour la synthèse de l'ATP à partir de la phosphorylation de l'ADP. C'est comme si ADP plus PI plus l'énergie libérée par le flux de protons qui atteint la molécule d'ATP. Les H+ qui retournent à la matrice réagissent avec O2 pour former l'eau selon la réaction suivante. Donc les électrons اللي وصلوا O2 زائد البروتونات اللي تليبراو au niveau de la matrice كيعطيونا دي موليكول H2O. 1 demi O2 plus 2 électrons plus 2 protons كيعطينا H2O ولا O2 زائد 4 ديال les électrons زائد 4 ديال les protons كيعطينا جوج ديال les molécules de H2O. ضربوا كلشي في جوج. La phosphorylation de l'ADP ne peut avoir lieu si شوفوا الشروط باش يكون عندنا إنتاج الATP خصنا شروط. Les transporteurs réduits RH2 sont réoxydés. Les transporteurs réduits النواقل ديال الإلكترونات مع البروتونات اللي هما RH2 يعني NADH+ مع FADH2 خصو يوقع عليهم إعادة الأكسدة. هذا الشرط الأول. Cette réoxydation nécessite la présence de O2 وباش تكون عندنا هاد إعادة الأكسدة ضروري خص يكون الأكسجين. هنا فين غنهضروا على فين كتجي ديك الأهمية ديال علاش أن لي رياكسيون دو لا فوسفوريلاسيون دو لا ريسبيراسيون نيسيسيت لا بريزونس دو O2. هنا فين كنحتاجوا الأكسجين. Donc cette réaction nécessite la présence de O2, dernier accepteur des électrons et des protons. كل ما كانش O2 ما عمرها استفاعلات يكونوا كاملين اللي كنهضروا عليهم. Donc O2 ضروري باش تكون عندنا الأكسدة أو التنفسية بين قوسين ديال accepteur électron. D'autre part, la phosphorylation de l'ADP active la réoxydation de RH2. شوفوا لاحظوا العلاقة بأن التشكل ديال ATP
هو اللي كيحفز من جديد عاود من جهه اخرى كيحفز اعاده اكسداز العناصر ديال RH2. on parle de la phosphorylation oxydative وكنتكملوا بطبيعه الحال على التفسير تاكسدي. C'est bien. Le bilan énergétique de la respiration cellulaire. Donc, on a le bilan énergétique de la respiration cellulaire. شحال من ATP كيتنتج من الجليكوليز حتى la fin de la chaîne respiratoire. هادشي ça dépend de la navette. يعني نواقل طبيعة الحال ديال الإلكترونات. لا نافيت مالات اسبارتات، لان عندنا جوج ديال لا نافيت. لا نافيت مالات اسبارتات اشنو كدير؟ لي زيليكترون دو NADH+ اللي كيتليبيراو باغ لا ريوكسيداسيون سون ترانسفيري او NAD+، كيتنقلوا ل NAD+ باغ انترفونسيون دو مالات بوغ غوفورمي لو NADH+. علاش كنهضروا هنا بالضبط؟ كنهضروا هذا NADH+ هو اللي تكون على مستوى السيتوبلازم اترافير لي رياكسيون دو لا غليكوليز. الا رجعتوا لا غليكوليز غتلقاو بان الغليكوليز كتعطينا جوج ديال NADH+. هذوك الجوج ما كيقدروش يدخلوا لا ماتريس باش انهم يتستعملوا في لا ريسبيراسيون سيلولير، وبالتالي هذا خصهم واحد الوسيط اللي غادي يدخل لي زيليكترون ديالهم مع البروتونات ديالهم لا ماتريس، والوسيط في هذه الحاله هو لا نافيت مالات اسبارتات. هاد مالات اسبارتات كياخذوا لي زيليكترون لي بروتون ديال هادو ديال NADH+ اللي تكونوا على مستوى السيتوبلازم وكيدخلوهم للداخل ديال لا ماتريس. اشنو كيلقاو كاستقبال ديالهم؟ واحد NAD+ اخر. هاد NAD+ فاش كيستقبل هاد لي زيليكترون مع لي بروتون اللي عطاونو اللي جابوا هاد لي نافيت اسبارتات مالات اسبارتات كيتحول ل NADH+. مزيان، وبالتالي العدد ديال لي NADH+ اللي غيتشكلوا غادي يبقاو كما هما. غادي نزيدو جوج ديال اللي وقعوا في لا غليكوليز زائد دوك الجوج اللي تنتجوا على مستوى طبيعه الحال لا فورماسيون دو لاسيتيل كوانزيم مع اللي تشكلوا على مستوى لا سيكل دو كريبس، وغنجمعوا كلشي باش يعطينا لا صوم. بينما الا كان الامر كيتعلق بلا نافيت غليسيرول 3 فوسفات، هذاك NADH+ اللي تكون على مستوى السيتوبلازم كيعطي لي زيليكترون مع لي بروتون لهاد الموليكول هاد الغليسيرول 3 فوسفات. هاد الموليكول ديال الغليسيرول 3 فوسفات ما كيعطيهمش NAD+، كيعطيهم الاف اد دي. وإلا عطاهم الاف اد دي غادي يتحول ل FADH2، وبالتالي كاين فرق. صافي. دونك الا اعتمدنا على هذه غناخذ بان دوك الجوج اللي تشكلوا على مستوى السيتوبلازم هو نيت اللي دخلوا السيكل دو كريبس مع لا ريسبيراسيون جينيرال، ولكن في هذه الحاله هذوك الجوج ديال NAD+ اللي كانوا على مستوى الجليكولوز كيتحولوا ل FADH2. دونك الا بغينا نهضروا على البيلون انرجيتيك غادي نلقاو بانه غادي تنتج عندنا 38 ATP 38 ATP اون كا دو لانترفونسيون دو لا نافيت مالات اسبارتات. غادي تشكلوا عندنا 38 ATP الا كان كيتعلق الامر بهاد لا نافيت هادو. كيفاش غنديروا حسابهم؟ قلنا جوج NADH ديال لا غليكوليز NADH+ زائد جوج ديال لا فورماسيون دو سيل كونزيم هي 4 زائد 6 اللي كيتشكلوا على مستوى طبيعه الحال السيكل دو كريبس غنحصلوا على 10 ديال NADH+. وكما كتعرفوا بان شاك NADH+ هو ليكيفالون دو 3 ATP 3 ديال لي ATP. غنضربوا ديك 10 في 3 غتعطينا 30. صافي 30 ATP. من بعد بالنسبه للغليكوليز كيتشكلوا فيه جوج ديال لي ATP، وبالنسبه للسيكل دو كريبس حتى هي كيتشكلوا فيها جوج ديال لي ATP يعني 4 ديال لي ATP غتعطينا 38 ATP.